لا فتی، لا علی، لا سیف، لا ذوالفقار. ماشاءالله، احسن. هر بلام گؤیدن گلیر، ائتگیلن پروردگار. معجزه‌ی امیرالمؤمنینه بیر صلوات احسان ائله. اللهم صل علی محمد و آل محمد. ماشاءالله. گر وئرم بو تیغیمه من لنگری، ائیلرم طومار جمله لشکری. باد صرصر کیمیسن بو چؤلده. من اگر وورسام یاواش، سن یاخشی کس. امیرالمؤمنین شجاعتینه نه اندازه علاقه‌م وار، بیر دنه ده منه قوت نفس وئر، اوزالی صلوات ختم ائله. اللهم صل علی محمد و آل محمد و عجل فرجهم. چنگ توسل به دامن آقا امیرالمؤمنین نه عنایت ائله‌دیلر عزیزیم، بؤیوگوم. اؤزو ده مخالف‌خوان برجسته آقا محمدرضای ربیعی بزرگوار، آقای ابوالفضل بهمنی عزیز، هامی ذاکرین امام حسینی تانیرام تک-تک، آدلارینیزی فراموش ائله‌میشم. اؤز بؤیوکلویونوزه باغیشلارین. ان‌شاءالله گون او گون اولسون. آقانین او بین‌الحرمینینده باهم دئین عزادارلیق ائله‌یک. آرموشکوندن گلن قوناغیمیزین سلامتینه صلوات ختم ائله‌یین ان‌شاءالله. بورادا راننده چوخ واردی. الله به احترام آقا علی‌اکبر. هر یئرده راننده وار، هر یئره سفر ائله‌ییرلر. سفرلرین بی‌خطر ائله‌گینن ان‌شاءالله. الهی آمین. کسبلرینه، کارلارینه برکت عنایت ائله‌گینن ان‌شاءالله. الهی. منیم بو عزیز رفیقلریمین ده سلامتچیلیگینه و صدابردار، فیلمبردار رفیقلریمین سلامتچیلیگینه و بانیان بو مجلس آقا مصطفی کربلایی شکرالله‌مو کی، نئچه گوندور بو خیمه‌گاهدا تعزیه برپا اولور. الله به احترام قمر بنی‌هاشم ابوالفضل هر هامیلاریندان قبول ائله‌سین و صاباح دا بو مکاندا تعزیه واردی و بعد از بو تعزیه، اگر فراموش ائله‌مه‌یم، جمعه‌دن روستای امیدآباددا ذاکرین امام حسین سیزین خدمتینیزده واردیلار کی، حسین، حسین دئیه‌لر. اؤز امواتی ایله یاد ائله. بیزی ذاکرلرین ده امواتی یاد اولسون. بیر دنه اوجالی صلوات ختم ائله، لال اولمایان ان‌شاءالله. اللهم صل علی محمد و آل. آگاه اولون ای لشکرین، بعد اختر خونخوار، داماد پیغمبر منم ای لشکر اشرار. هر کیمسه‌ده جرأت اولا میدانیما گلسین. هر کیمسه‌ده جرأت اولا میدانیما گلسین. او کلمه دریندن گؤتوروم، گل.